أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے بزرگو دوستو عزیزو السلام علیکم آئے ہوئے جتنے بھی مہمان ہیں انہاں اساں شکریہ ادا کرنے ہیں اور اشرف صاحب کا بھی شکریہ ادا کرنے ہیں جنہاں اساں کی اس پارٹ میں پڑھ گیا سدیا پہلا شیخ پرساں ادب نال بسم اللہ شریف پڑھ کے ادب نال بسم اللہ شریف پڑھ کے نعت نبی بھی کرنی بھی آنی چاہیے بعد اس تو دوستوں وچ محفل صفت پاکانی کرنی سہبان چاہیے ابو بکر تے عمر عثمان دا بھی ذکر لازمی چھیڑے جزدان چاہیے بھکتی پدم دی رونق منانا خاطر نالا مارنا وچ مدان چاہیے گل نہیں بابی جی میری کلندر نہیں کیونکہ بہت عرصے تو اساں نے میں بھی اس شہر نال زیادہ رکھایا تے بڑی پیار محبت اور گرو سارے سے تے شعر لکھا کہ بابا جمیل کلندر بابا جمیل کلندر بڑی شان والے بابا جمیل کلندر بڑی شان والے شانہ والے آج مکھڑا چھپائی ٹکڑی بڑے پیارے سنگنا نے شگرد سنگیو اپنے شگردوں کو جان چھوڑائی ٹوٹ گئے رو رو کے کرتے فریاد رسن ہم اپنی جدائی دا لائی ٹوٹ گئے مولا انہوں نے جنت عطا کرے ہاں بھکتی جڑے انگلوں دا چھوڑا پائی ٹوٹ گئے شہروں وچ بڑا نام ہے سی شہروں وچ بڑا نام ہے سی جڑے سنگیوں تو پائی جدائی چڑ گئے جمیل کلندر کو پڑے کوٹ وچ والے اپنے سنگیوں کو لو جان چھڑائی چڑ گئی بستی کلر دی سانو ویران دستی اس بستی کو مکھڑا چھپائی چڑ گئے ہفتی اپنی یاداں نو چھوڑ کے تے اپنی لگی پڑی تے نہ بھائی چکی کلر شہر دے مشہور شہر احسان یاداں انہاں نیا اساں منا آئے اس دنیا تو ہو گئے الوداع سکیو آجینا نیا گلا پان آئے دور دور تو شہر آج آئے ہوئے نہیں گلا جمیل کلندر دیا سنا آئے ہوں ہفتی انہاں سنگیاں نال سنگت لائی رکھی ہفتی انہاں سنگیاں نال سنگت بھی لائی رکھی سنگی دوست اچھو کی چاراں آئے ہوں یہ گل روڑی پرساں روح آخنی میں کسی نے کو جڑی ہوں روح آخنی میں کسی نے کو جڑی ہوں اور کسی نے وسیلہ لے گئی کیتی روح نے اردے آئی یارو کیتی روح نے اردے آئی یارو میں دے اللہ دا کرن دیدار چلی ہوں میں نے بخش سب بہن بنا دینا میں دے چھوڑ کے آج سنسار چلی ہوں میرے واسطے سب دعا منگو سارے جگ نہیں ہو کے گناہگار چلی ہوں وسیلہ گناہ کی دین نہیں کبھی پنج دانی ہو گناہ لے کے میں دے جب تھی سرکار چلی